چئي ٿو ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين يه جهان چيز ڪيا هي لوح و قلم تيري هين چئي ٿو اگر جنت ۾ جاني ڪا اراده هو غلامي ڪا گلي ۾ ڊال لو طوق محمد ڪي غلامي ڪا. اڄ 21 مارچ 2022 ڦلجي اسٽيشن جي اندر هن مسجد شريف جي اندر ضلعي دادو ۾ برادر عزيز مجاهد اسلام ڀائو محمد آصف صاحب جي دعوت ۽ توهان دوستن جي زيارت جو رب سين موقعو نصيب فرمايو. دعا آهي ته الله تعالي مديني واري سائين سان اسان کي سچي محبت ۽ سچو عشق نصيب ڪري. زباني مٺڙي محمد ڪريم جو عاشق نه ڪري دلي نبيء جو پروانو ڪري. مان دلي دعا ڪرڻ آيو هان ته مديني واري سائين سان پيار رکجي مٺي محمد ڪريم کي ڦلجي اسٽيشن وارا تون مان نه سڃاتو ته ڇا ٿي پيو جنهن مٺڙي محمد ڪريم کي وڻن به سڃاتو آهي. چي مديني جي مير آمنه جي لال. مون کي لڳي ٿو لائوڊ صحيح نٿو هلي سائين. مان جيڪو ڳالهايان ٿو شايد دوست سمجهن نه ٿا. سمجهو ٿا؟ سمجهه ۾ نٿو اچي ها نه؟ لائوڊ کي ٿورو صاف ڪريو. عزيز دوستو! اسان جو پاڪ محمد عربي نبين جو نبي، امام الانبياء، رئيس الانبياء، خطيب الانبياء، زينت الانبياء، سوا لک نبين جو تاج نبي. هيء جمعي جو خطبو پيا پڙهن ته روئڻ جو آواز اچي ويو. منهنجو سهڻو حبيب نبين جو نبي امام الانبياء هيڏي هوڏي نهاري ته ڪير ٿو روئي هيڏي تڪيون ڪير ٿو روئي هيئن جو تڪين ته سڪل کجيء جو بنڊ ٿو رڙيون ڪري. سڄڻ جمعي جي خطبي کي ڇڏي ڪري ان سڪل کجيء جي بنڊ کي ڀاڪر پاتائون. سڄڻ فرمائين ٿا ڇو ٿو روئين ڇو ٿو روئين توکي ڪنهن روئاريو آ؟ روئي ڪري چوي ٿو قبلا تنهنجي جدائي ماريو آ. سڄڻ فرمائين ڪهڙي جدائي ملي ٿي عرض ڪري ٿو سائين! اڳي توهان جمعي جو خطبو پڙهندا هيو، منهنجي ڀر ۾ بيهي ڪري پڙهندا هيو، الله جي رحمت توهان تي وسندي هئي پر ٻه ٽي ڦڙا منهنجي مٿو به ڪرندا ها. هاڻي توهان پنهنجو منبر پري ٺهرائي ڇڏيو آ، رب جي رحمت توهان تي وسي ٿي پر مان الله جي رحمت کان محروم آهيان. سائين فرمايو، نه رو، نه رو، نه رو، او سڪل کجيء جا ٿڙ، مان محمد ڪريم تنهنجي لاء دعا ٿو گهران، رب تو سڪل کي سائو ڪري ڇڏيندو. مان هٿ کڻان ڪجهه نه ٿئي، دنيا جو مولوي ڪو پير هٿ کڻي ڪجهه نه ٿئي، پر آمنه جو لال مٺو محمد ڪريم هٿڙا مبارڪ کڻي چهري تي نه ورائي دعا قبول. نبي سائين فرمايو مان دعا گهران رب تو سڪل کي سائو ڪري ۽ قيامت تي تو ۾ فصل ميوو به هجي، ايندي ويندي مسافر کائي ٿڪ به پٽي، سانويٺو به ويهي توکي دعا به ڏي. چوي ٿو سهڻا پوء به منهنجي دل نه ٺرندي سڄڻ فرمائي ڇا کپي سهڻا تنهنجو پيار کپي پاڻ ڪريم فرمائي ڀلا مان هيئن ڪيان رب کان دعا گهران رب توکي اتئون کڻائي جنت ۾ لڳرائي جنتي توکي کائين پوء به چوي ٿو سائين دل نه ٺرندي پاڻ ڪريمن فرمائي ڇا کپي چئي دلبر تنهنجو پاڙو کپي. نبي سائين فرمائي ڀلا مان توکي پاڙ مان ڪڍرائي پنهنجي منبر جي هٿ دفن ڪرائي مان محمد ڪريم تنهنجي مٿو به جمعي جو خطبو پڙهان ته خوشيء مان ٽهڪ نڪري ويس. کلي ڪري چوي ٿو سهڻا انهي کان وڌيڪ ڪهڙي خوشي هوندي جو تو محمد جا قدم هجن تنهنجي قدمن هيٺان هجان وما ارسلناک الا رحمة للعالمين. اسان جي نبيء کي پٿرن به سڃاتو آ، اسان جي پاڪ پيغمبر کي جهنگ جي بلائن به سڃاتو آ، تون مان نه سڃاتو ته ڇا ٿيو؟ امام الانبياء، رئيس الانبياء، خطيب الانبياء، زينت الانبياء، سوا لک نبين جي تاج پيء جي واکاڻ ٿو ڪيان. پاڻ ڪريمي رستي سان پيا وڃن، هڪڙو بدوي حضور سائين جي سامهون آيو، عرض ڪري ٿو، او محمد ڪريم چئو صلّي اللّٰه عليه وسلّم، مان تو تي ڪلمو پڙهان پر هڪڙو سوال آ، جي پوري ڪندين ته ڪلمو پڙهندم. نبي سائين فرمائي، ڪر سوال ڪهڙو ٿي؟ چيس، مون کي ٻڌاء هن ٽٻڻي ۾ ڪهڙي شيء بند آ؟ سائين جن فرمائي، مان ٻڌايان ڪين اندر واري شيء ٻڌاء. چيس، اندر واري ٻڌاء ته تو اڳ ڪنهن سوڌو ڪلمو پڙهندم. چئو نه سبحان الله. مديني جي مير فرمائن، ٻيو ڍڪ ته کول. اسٽيشن وارا ائين ڍڪ جو کليو ته ڳوهه نڪتي ٻاهر. هيء اسپيڊ ۾ جهنگ ڏي بر منهن ڏي ۾ پاڻي ڏي منهن ۾. اهو يهودي ڪاوڙ ۾ ڪٽي نبي سائين کي چوي ٿو، او محمد ڪريم! هي ته ڀڄي وئي، هي ته ڀڄي وئي. وڏي محنت سان اجاڳا ڪري رات جو ننڊ ڦٽائي ڪري ڦاسايومانس. سڄڻ فرمائي، ڪو نه ڀڄندي، ڪو نه ڀڄندي، ڪيسين ڀڄي وئي. او سهڻا تنهنجي شان تان صدقي وڃان، چئو ته سبحان الله. نبي سائين ڳوهه کي سڏين ٿا، ڇا ٿا فرمائن، يا ضب ارجع الي. او ڳوهه ڪاڏي ٿي وڃين، هيڏي پوئتي ته موٽي آ. ڪتابن ۾ چئي ٿو ڳوهه جي پٺي محمد ڪريم جا پيارا لفظ مبارڪ ٻڌا، ڳوهه پوئتي موٽي ڪري حضور جي پيرن ۾ ويهي رهي. نبي سائين فرمايو، ڳوهه ڪاڏي پئي وڃي؟ عرض ڪري ٿي، منهنجا سهڻا، منهنجا دلبر نبي ڪلهه کان وٺي هن ظالم مون کي ٽٻڻي ۾ بند ڪري ڇڏيو، نه کاڌو ڏنائين، نه پاڻي ڏنائين، مان ته اڃايل بکايل مان ته جهنگ ۾، ٻوڙن ۾، جبلن ۾ رهندي آهيان، مان چيم ته سر بچايان ڪجهه کائي پي اچان. نبي سائين فرمايو، وڃ توکي موڪل آ، کائي پي موٽي اچجانء. اکين مان ڳوڙها هاري چوي ٿي، الله جا رسول! تو محمد ڪريم جي چهري جو ديدار جو ڪيم، بک ته وئي، اڃ ته وئي، پر ٿڪ به لهي ويو آ. نبي سائين فرمايس، مان کي سڃاڻين؟ چي، ها سائين. سائين جن فرمايو، مان ڪير آن ٻڌاء؟ چوي ٿي، انت رسول الله. چئو نه سبحان الله. وخاتم النبيين. سهڻا سڃاتو اٿم تو الله جو آخري نبي محمد ڪريم آن. تون به نبيء جو عاشق ٿو سڏائين، مان به نبيء جو ديوانو ٿو سڏايان، پر ڳوهه مٺي محمد جي پرواهه نه. خدا جو قسم مديني جي مير مٺي محمد تي ڪلمي پڙهڻ وارو حضور جا سچا عاشق ٿيو پر هڪ نمبر ٿيو. اسان جو نبي تو سڀ کان شان ۾، مان ۾، مرتبي ۾، مقام ۾ مٿي آ. پوء مان ڇو نه چوان ڪائنات ڪيان ڪٺي ته به منهنجو محمد مٿي مٿي. چئي ٿو حرص جي پون حورا پريون ڇڙو نيڻ کڻي تڪي ته به منهنجو محمد مٿي مٿي. او ڦلجي اسٽيشن سادو جا مسلمانو پاڪ نبي جا پروانو اسان جو پاڪ محمد تو سڀ کان شان ۾ مان ۾ مرتبي ۾ مقام ۾ مٿي آ. رب ٿو فرمائي ورفعنا لک ذڪرک فرمائي منهنجا سهڻا حبيب تنهنجي ذڪر کي ايڏو مٿي ڪيو اٿم ايڏو مٿي ڪيو اٿم جتي مان الله جو نالو هوندو اتي تو محمد مصطفيٰ جو نالو به هوندو. اڄ ڦلجي اسٽيشن ۾ الله جو به نالو آ گڏ مديني واري سائين جو نالو به. ابا ڳالهايو نه توهان جي هن مسجد نوراني مسجد آ نه نوراني مسجد ۾ جيڪڏهن مؤذن بانگ ڏي الله جي نالي کان پوء مٺي محمد جو نالو نه وٺي آذان مڪمل نه ٿيندي. مٺي محمد جي نالي کي ڪٽي آذان مڪمل. ۽ تڪبير وارو تڪبير چوي مٺي محمد جي نالي کي ڪٽي تڪبير مڪمل نه ٿا ڳالهايو. نمازي نماز ۾ التحيات ۾ ويهي مٺي محمد ڪريم تي درود نه پڙهي ته نماز مڪمل پر آخر ۾ دعا گهري پر دعا ۾ مٺي محمد جو نالو نه وٺي ته دعا مڪمل. الله سائين نواز الله ويٺا آهن شيخ الحديث توهان انهن کان پڇو ته حضور جي نالي کان سوا هر عمل بيڪار آهي. ماڻهو ڪاوڙيا ويٺا آهن ديوبندي حضور کي نه مڃيندا آهن ته ڪو حضور کي نه مڃي ته اتي لک لعنتون هجن. اسان مديني واري دين پاڪ محمد جا ديوانا هون ديوبندي عالمن جي توحيد ٻڌو خدا جو قسم ديوبندين کان پڇو نبي جو شان ٻڌو ته ديوبندين کان ٻڌو. علماء ديوبند جو عقيدو ٿو بيان ڪيان حاجي فيض الله جي گلاس کي پڪڙي چوي لبيڪ اللهم لبيڪ لا شريڪ لڪ لبيڪ چئي ٿو مولا حقيقي تنهنجو ٻانهو بيت الله تي پهتو آهيان اڄ گناهن جون ڀريون به کڻي آيو آهيان جهول به کڻي آيو آهيان تنهنجي در تي آهيان تنهنجو آهيان تنهنجو آهيان ٻئي جي در تي نه ويندم منهنجي عالمن جو عقيدو ديوبندين جو عقيدو عرش واري رب جو اعلان ٿيندو او منهنجا ٻانها جيسين تائين توسان پيار نه ڪندم جيسين تائين منهنجي حبيب جي در تي نه ويندين. نه ته چئه ته مولوي سکر مون آيو کيسي مون هڻي ويو. اڄ ته قرآن مان ثابت ڪري ڏيان چئو نه سبحان الله. قل ان ڪنتم تحبون الله. سبحان الله ڍري آ. لائوڊ اسپيڪر واري جا سيل سڙيل آهن، توهان جو ته خيال لکيل هيٺ تي. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نعري تڪبير. قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. عرش وارو رب ٿو چوي، اڳ ۾ منهنجي نبيء جي غلامي قبول ڪر ته پوء مان ٺاهه ڪيان. حضور جي نالي کان سوا هر عمل بيڪار ٿي، جي نبي تي درود نه پڙهندي تنهنجي دعا به مٿي نه ويندي. اها ملائڪ کڻي ٻوٿ ۾ هڻندي ان جا پر ڪٽجن ڇو ته حضور جو نالو ناهي. پوء مان ڇو نه چوان تڪبير ۾، ڪلمي ۾، اذانون ۾، نمازون ۾، هي نام الاهي سي ملا نام محمد. چئي ٿو او فرما گئي ٿي آدم نبي ڪي مجهي خلد بري ۾ لکا هوا طوبيٰ پي ملا نام محمد. چئي ٿو اور اس نام ڪي لذت دل عشاق سي پوڇو جان آ گئي تن ۾ جب ليا نام محمد. حضور جي نالي وٺڻ سان رڳ رڳ کي راحت ٿي ملي. هن مٺي محمد تي دل جي محبت سان درود شريف پڙهي. لائوڊ اسپيڪر واري کي گذارش آ ته آواز ڪجهه صاف صاف. آواز صفا ٻاڙو آ. مان پاڻ ئي سمجهان ٿو هي نٿا سمجهن. آواز سمجهو ٿا؟ جيڪي نٿا سمجهن ٿورو هٿ ته مٿي کڻو ٿا ته هو به صحيح ڪري. ٿورو آواز صاف ڪر. تمام آواز ڳورو. اللهم صل علي محمد وعلي آل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اللهم بارڪ علي محمد وعلي آل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد. اسان جي دلبر جو نالو ايڏو ته مٺو، ايڏو ته مٺو، پنهنجو وٺي به چمي ڏي پر پرائو وٺي به چمي ڏي، چئي ته ڏس محمد. چپن کي ڇڪي هيٺين کي هيٺ مٿي کي مٿي، جيسيتائين پاڻ ۾ نه ملندا، نالو ئي نه کڄبو، چئي ته ڏس محمد. نالي مٺاس آ، دشمن نالو وٺي به چمي ڏي، چئو نه سبحان الله. اسان پاڪ محمد مير جا ديوانا هون، چئو نه سبحان الله. اسان جو محبوب نبي ڪو سهڻو نبي، شان وارو نبي، مرتبي وارو نبي، پر نبيء جا يار به سهڻا. نبي جي يارن کي به مڃيندا هوندا. ڪهڙا ڪهڙا مڃيندا اهي هٿ ته مٿي کڻو. سبحان الله ماڻهو اسان تي ليبل هڻندا آهن ديوبندي نبي جي صحابه جي تعريف ڪندا آهن اهل بيتن کي نه مڃيندا آهن جو اسان اهل بيتن جا به ديوانا اهل بيتن جا ديوانا هٿ مٿي کڻي اسان چئن يارن کي به مڃيندا هون جو پنجتن کي به مڃيندا هون چئو نه سبحان الله پوء مان ڇو نه چوان افضل هي ڪل جهان سي. سبحان الله جو آواز منظور آهي. توهان جو آواز ڀلي ڦلجي اسٽيشن ڪراس نه ڪري پر شهر ۾ گونجي ته حضور جا ديوانا آيا آهن. مديني جي مير جا پروانا آهن چئي ٿو افضل هي ڪل جهان سي گهرانا حسين ڪا چئي ٿو سب نبيون ڪا تاجدار هي نانا حسين ڪا چئي ٿو اڪ پلڪ ڪي ٿي حڪومت يزيد ڪي. صديان حسين ڪي زمانا حسين ڪا. ڦلجي اسٽيشن وارو قيامت تائين حسينيت زنده باد جا نعرا به لڳندا رهندا، يزيديت مرده باد جا نعرا به لڳندا رهندا، ڇو ته حسينين کٽيو آ ته يزيد نه هارايو آ. توهان جو به اهو ئي عقيدو آ. پر توهان جي علائقي ۾ جيڪو کٽي ويندو آ، پوء تون ان لاء هي هي ڪندو آن ڪي نه واهه واهه نه ڪندا آهيو؟ اسان جي انهن چرين سادن ڀائرن کي ڪير سمجهائيندو، جيڪي سينو به منهن به پنهنجو ڪٽي ٿا ڪرن، هي حسين، هي حسين. ادا حسين هي جي لائق ناهي، واهه واهه جي لائق آ، هي جي لائق يزيدي لشڪر آ، هنن هارايو آ، هنن کٽيو آ. جيڪي چون ٿا حسين کٽي ويو آ، اهي ڏاڍا چون واهه حسين. واهه حسين. اڃا به ڏاڍا چئو واهه حسين. پوء مان به ڇو نه چوان واهه واهه اماما، واهه واهه اماما، سيد حسين جياريو تو رت ڏئي ناني جو دينا. چئي ٿو قربان. شهزادا اصغر ۽ اڪبر حر دين تان تو الله اڪبر حر دين تان تو اهل بيت ۽ گهر حر دين تان تو اهل بيت ۽ گهر ڏسو ڪربلا جو آهي مبينا واه واه امام سيد حسينا جيارو ٿو رت ڏئي ناني جو دينا چئي ٿو امڙ خاتون جنت مٺي ڏني لوئي ياسين طٰها وضحيٰ جي ٻولي ملهائي تنهنجي جل امڙ جي تون جهولي ملهائي تنهنجي جل امڙ جي تون جهولي ڪامياب ٿي وئين دلارا دارينا واه واه امام سيد حسين جيارو ٿو رت ڏئي ناني جو دينا. چئو واه حسين تنهنجي عظمت کي سلام آ خدا جو قسم امان فاطمه جهڙي هئي. ابو مٺڙي عليء جهڙو هوندو، نانو مٺي محمد ڪريم جهڙو هوندو ته ٻچا حسن حسين جهڙا هوندا ۽ سهڻا به سهڻا ها. تڏهن ته چوڻ واري جو حسن حسين ٻئي شهزادا. حسيني ڳالهه آهي، ڪنهن جي ڪنهن تي ميار ڪونهي. حسن حسين ٻئي شهزادا جن جي سيرت ۽ صورت پنهنجي ناني محمد مثل هئي. رکيو ڪوفين تن سان وير، جيڪي شهيدن جا سردار ٿيا. جن جي لاء فرمائي الحسن والحسين سيدا شباب اهل الجنه پاڻ فرمائن ٿا دنيا وارو حسن حسين ٻئي منهنجي جنت جي جوانن جا سردار اٿو، سهڻا به سهڻا ها خدا جو قسم. شاعرن جي سونهن بيان ڪيا. صحابه فرمائن ٿا، مديني جي مير جي برقعي مٽائڻ کان پوء اسان کي حضور سائين جي سڪ لڳندي هئي. اسان ٻنهي جنتي گلن کي گڏ ڪري بيهاريندا هئاسين. ڪلهو ڪلهو ڏئي ڪري گڏ هيئن بيهندا ها. سيني مبارڪ کان مٿي حسن سيدي تي ڪيون جو نبين جو نبي پاڻ بيٺو آ. سيني مبارڪ کان هيٺ حسن سيدي تي ڪيون جو مديني جو مير پاڻ ٿو گهمي. حسين سائين جو ڳالهائڻ ناني محمد عربي وانگر هو، چئو نه سبحان الله. مان ڇا انهن جوانن جي هستي بيان هستين جي تعريف ڪيان، خدا جو قسم آ، او منهنجون امڙيون، او منهنجون نياڻيون ڀينريون، ٻچن کي دين جي ترغيب ڏيو ته قرآن.